سوغات، سوغات جامونی. خلطه. دیگه ایشی از مرضیه از یایه، ایشی از تویه، ایشم از دیگه کسه. دیگه از مورا بدیم. باز دیگه بخیر آمادگی می‌گیریم و موریم دوباره از کویته پاکستان دوباره حرکت کنیم طرف یک جای، یک سفر دیریم. یک سفر دیریم، شاید طرف یک کدام کشوری، نه؟ اگه ما پیدا کنم، ما 20,000 پول جایزه میدی؟ آره. اگه ما پیدا کنم. آره، آره. برو. آها، گندم مندم رد. دوستای خوب نازنین، سلام، وقت همه شما بخیر. امید منم خوب، خوش، سلامت، سرحال باشین. در هر جای دنیا که زندگی منین، لبخند بر لبان شما باشه. دیگه دزی سردی رو، د زمستان، دزی یخی و گرمی، امیدوارم که خوب باشین، مثل از ما وری مریض نشده شین. دیگه از این قراری صدای ما معلوم میشه، شاید خودون شما فرقش بگیرین که دمزی وقتا به شدت زکام کدم، به شدت تیماو کدم که قهو قهوک دریم. دیگه عزیزا، مرضیه یک سلام کنه، باز من میگم چیز گبه. عزیزای دل سلام، امیدوارم همه تان هر کجای دنیا هستین خوب و خوش و سلامت سرحال باشین. دیگه عزیزا، بازم خوش آمدین در برنامه خودون خو که بعد از مدت ها دوباره می‌خوایم یک برنامه بگیرم و امروز یکی از تمنیل برنامه شاید شما فهمیده شین که چیز گپ استه. عزیزا، سوغات هم در بلدیزمو، سوغات جاغوری که کشته گندم بریویه، باز ده شما نشان میدم. ایره زینم یک ماه پیش بلدیزمو رایی کدد، متاسفانه دمی رابندی که وضعیت خراب بود، آدما که تیر نمی‌تونست، امی سوغاتی هم تیر نشد. دیگه امروز بالاخره از مو رسید بعد از انتظاری خیلی زیاد. دیگه امروز گفتیم امیر قنجقه شما شریک کنیم. دیگه عزیزا، باین سیل کنیم که چیز چیز خیلی است. اگر شما بوجی را واز کدیم، دیگه باین بوجی رایی کدد. معمولا کسایی که جاغوری رایی نه، باین بوجی رایی نه. دیگه بوجی رو واز کدیم عزیزا، ده خودون معلومه، ولی ده شما معلوم نیست که چیز خیلی رایی کدد. دیگه بوجی شی اوقس کلان بوجی نیه عزیزا، اینی قسم بوجی. خب، بیش کمرامین عزیز. دیگه بوجی رو مو واز کدیم عزیزا. دیگه سوغات، سوغات جامونی. خلطه. دیگه ایشی از مرضیه از یایه، ایشی از تویه، ایشم از دیگه کسه. دیگه از مورا امو چیز بدیم. اگر چلای پلاستیکاش داشته، پشت منه چیز شد. بازم بیشتره دیگه. دیگه عزیزا، این کشتایی هست که مو تابستان تمام سرش زحمت کشیدیم، کشته کدیم، بالاخره مو نششتیم، ده خوردن شی نششتیم. دیگه او وقتا که مو آمادیم، هم خشک شد، باز آدم بلیش باشه نه، زد دل آدم نمیشه، دل آدم نمیشه. دیگه این قس کشته رایی کده، دیگه این قس دیگه. این به نظر دو رقم کشته یا یک رقمه؟ دو رقمه. خب، دو رقمه میشه. هیا، میشه. ایش کشته امیریه به نظر، باغ امیری. خب، دو رقم کشته و اینیش هم است که اینیش هم از توی باش گندم شمشیر کنیم. دیگه سوغاتی جاغوری، جاغوری. گندم خیلی زیاده. خیلی زیاده نه؟ اینه او هم که خسته ایشرم بریو کده. خب جایش خالی که. جایش خالی، اینه قسمت. اینی را امروز رایت نمیشه. قرار است چای کنیم. باید ما و مرضیه یا علی با هم بیشیم، بخوریم، قصه کنیم. به زمستان دیگه فقط یک کمپل بر پای خو اوار کو، پیش هیتر بیشی، گندم را، گندم کشته، یک قاپای رو بخوره. دیگه قروت متاسفانه زارعی نگیره، چون بعضی وقتا، بعضی امسال در کل گوونی بی‌بختو شیر نداشت که چه رقم قروت نگیره. دیگه خیلی خوب می‌زنه. تا بالا نخوردی، چه رقم خوب می‌زنه؟ بیشتر خوردم. بدخوری نیست. آها، راستی که ما هم که دم به شدت، دیگه از این هم که بخورم گندم و خسته بدخوری دارم. سید جات میشه. دیگه خدا خبر که تا صبح ده دنیا باشم. شما باشین عزیزم. یک چیز دیگه دوستای عزیز، سلام، امید که جور صحت سلامت باشید. ما یک برنامه ما خودم درم، البته برنامه بازی بسیار، جایزه‌ش هم که است تعیین کدم. گیمه دیگه، نه؟ گیمه. هر کس که برنده شد 20,000 روپیه که است جایزه. جایزه داره هر کس که برنده شد. دلار یا کلدار؟ باید همو چیزی که موگیم باید از بین همو چیز خلاصه که چی مونم پیدا کنیم. هر کس پیدا کرد، اون 20,000 روپیه جایزه. 20,000 چیز خیلی میشه برزی. 20,000 که دل از ما میشه کالا. کالا؟ 20,000 روپیه سه چهار دانه، پنج دانه کالا میشه. یعنی فامیل هم نزدیک بیشت یه بار که ما تازه چای آوردم. یک چای رو زود باز. زود باز. باش تو که ازم علی موگه ما گیم درم، بازی گیم، دو دانه بوتل آو رو پر کده آورده. موبایل تا بین. موبایل تو رو بین. موبایل، دو دانه بوتل رو پر کده آورده، باش تو چیز گبه، چیز. خب، یک دو شروع. خب. خب، توخ کن. چیز خیلی توخ کن. پیدا کن چیز. منی زی خو یک چیز نیه. خب، باید اینو خیلی چیز کنیم که باید تو پیدا کنی. ما فهمیدم، تو ما فهمیدم. کم پیش بیا. شما دوستا سعی کن که منی از این چیز. ارزش همزمان. نه، خب تو بیل ما ده دوستان نشان بده. کی لطف الله لاله. دوستا شما سعی کن منی امزی چیز معلوم میشه. خب، راست پیدا میشه یا نمیشه. ما خو سعی کنم از برون چی سعی دیگه. نه، باید چیم که نمی‌فهمم، نمی‌فهمم. این نمی‌فهمم، باید در دیشم سعی کنیم. خب، یه رقم خو منی از اینه، یعنی خب تمیر سعی ننی از برون چی چیز نیه. باید سعی کنیم اونو پیدا کنیم، منی دو هست، اگه ما پیدا کنیم، ما 20,000 روپیه جایزه میدی؟ آره. اگه ما پیدا کنیم. آره، آره، آره. برو. آها، گندم مندم را تر کردی. او چیزی که ما می‌خواستم سر شما بود. ما فهمیدم. ما چاکن خو چی در چای خو. فقط ما فهمیدم. هم گندم را بال کو، گندم چیز شده. گندم را خراب کردی. گندم را تر کردی. نه، مقصد هست به این چیز. خیلی. ما فهمیدم. هست. نه، بدون شکی. بین یک دانش هست. یک چیز او رقم نکو، او بسته‌ش را زد شدری دلجیک دی. خیره، او بس شد. دوستان مفهمی از خاطر یک گیم ازی، آها، زد گندم را خرابی در خراب کرد و خب باید دور میشتی. ما خبر ما تو گفتم گندم ما رو باید دور بریم. خب ما خبر نداشتم دیگه. مقصد بین یک دانش منده، باید پیدا کنیم. آها، دوستا، گندم را زد و خدا تری تاریک کرد. اصلا. گندم از رو صبح بریم تر نشنم. گندم از تو تر شده. نشنم. نه، نه، گندم را زد. گندم که کمک آبلیش بی چقدر دیگه شدری مونه. اور پس چی کنی؟ جور میشه. من مایتابه شیو کنم. خب، اور پس یه زد بخی برنامه سر خودم چیز پیش. 20,000 ببینی، اینا 20,000. تو پیدا نکردی؟ نه، پیدا نیه دیگه، او پیدا یا؟ برعکس شده. نه، خودت نه. ما وقتی نکردی باید اونو مثلا. نه، این پیدا نکردی، منی ازو کسم فهمی، یک چیز راسته. خیر، همون چیز تو پیدا. مقصد دوستا خیلی هوشیار بود. مقصد ما فهمیدم که بس از او خاطر. خیلی هوشیار بود، از او خاطر هوشیاریش را خورد، از خود چه چپه شد دیگه. همون چیزی که سر از ما قصد داشت، ولی سر خود چی شد، خاطر که ای وقتی نه، مقصد او چیز که ما گیم میشتم شما پیدا نتونست. هیچ چیز نیه. اینا 20,000 پول بدید، پیدا کن دیگه، 20,000 پول. تو پیدا نکردی، منی ازو چیز کلا. نه، هیچ چیز نیه، هیچ. از برنج یک چیزی باشه، مثلا یک بوتلی باشه که حداقل از برنج معلوم نشنه. مینیش هسته. اینی هسته، اینی. نه، امور تو سیل کو مینیش. ما سیل کردیم دیگه. دیگه خب، مینیش سیل کو، نه، نه. اور پیدا کو. نه، اور پیدا کو. برنده نشده دیگه، ما 20,000 روپیه. اما خود تو برنده شده، خاطر که همین جیبی زد آرایش مارایش از اور خراب می‌کنه. خب دیگه امو چیزه، اینا 20,000 روپیه رو بیدی، 20,000 روپیه دوستا جایزه تعیین کردن، مو بالاخره پیدا دیگه. نه. بازی برعکس شد. بازی برعکس شد. شما چیشی پیسه می‌تونید؟ خو سیل کو، مینی ازی چیز نیه. مینی ازی هیچ چیز نیه. مینی ازیش هم هیچ چیز نیه. خودم اینا رو خوب دقیق سیل کو، چیز خلا. پیسه را بایده. پیسه را بایده. پیسه را کی بایده؟ پیسه را بایده. خو نه، یه سر برو. ما پیدا نخواه. آها، ما از خبر، ما گفتم تو کدام هدف دیگه داره. خوش که دوستا د مینی ازی یگان چیز پورتاو داده. سیل کو، این مقصد پیسه را. ما وقتی دانچ را واز کرد، باز ما دزی چیز بودم که شاید وقتی مو سر خو را تا کنی، همی آو را که بوتل را لغت کنه، تمام بر روی آدم باشه. مابین ازی یک چیز. تو مقصد او کار را چیز برعکس کردی. ما او کار نمی‌کردیم. مقصد امور باید پیدا می‌کردید، نه؟ پیدا نتونستی، نه. تو گرفتی اور، ما سر خم کن. تو بلند پک سوال. ما کدوم؟ از او سه دانه قاب است. از این سه دانه قاب ما می‌خوایم امروز امی باید حساب کده بری. کدومی که چیز کده، کدومی که خراب کده، ما می‌خوایم سر بیا بخورم. بس بس. نه، زیاد شد، دور خم زیاد شد. ورقم نیه. بیخی باید یک گلدی باشه. زیاد شده دیگه. از من زیاد شده، ها. گندمار خراب کردیم. از من زیاد شد. به خدا گندمار زدیم خراب کردیم. سخت. از من زیاده. خب شروع. نه، از من زیاده. اور رقم نکو، اور جمع کو، سیل کو، از قرار رقم شما میشه. اون از من زیاد. مرضیه، پس تو شغلگیری نکنی. اوسو شو. نه، اگه دیگه به من قالی. نه، از خود پرسه خالی من. از من اینه. مقصد خیلی چیزی. اون مو پیسه رو خب چای نشیم که خوش کار نمیده، نه؟ پس این چای هم اینه. چای رو بشیم. یخ کو چای رو. چای رو بشه اونو شروع. ثانیه بگر. این مگه ساده خورد کنی. ثانیه بگر، ثانیه بگر. موبایل رو بیدی، ثانیه بگر. در 60 ثانیه باید همی گندم رو بخوری. نه، هم چه او ساده خورد کنی. در 60 ثانیه نه، هم در 60 ثانیه. نه، هر کس خورده تنیست، خلاصه در 60 ثانیه. مو نمیشه یک در 2 دقیقه. نه، نه، 2 دقیقه نمیشه، 60 ثانیه. یک، دو، سه. شروع. ساعت چنده؟ 3:55، 3:55. نتونستی. از ما کم شد. از کی کم شد؟ یا دوستا، بخیرم، به زودی ما موریم طرف یک جایی، نه مرضیه؟ دیگه به زودترین فرصت شاید شما مور دنبال کنید، ویدیوهای از ما میه. باز دیگه بخیر آمادگی می‌گیریم و موریم دوباره از کویته پاکستان دوباره حرکت کردم طرف یک جایی، یک سفر زیبا. یک سفری دیدیم، شاید طرف یک کدام کشوری، نه؟ دیگه شما منتظر باشین از دیگه ناگفته نمونه که لایک، سابسکرایب، کامنت یاد شما نره. هر کس زیادتر کامنت داد، اینی جایزه شی. هر کس کامنت داد، کسایی که در کویته پاکستان، به گفته مرضیه که لایک کرد، شیر کرد، کامنت داد، کامنت اولی گندم، کامنت دومی پشته، کامنت سومی یک چای بر چای. شما رو مهمان مونم در خانه خو. گندم، کشته، هر چیز که خواستی. دیگه عزیزا جور باشین، سلامت باشین. از این بیشتر وقت شما را نمیدیم. در هر جای دنیا که هستین، در لبای شیم پر از خنده باشه. دیگه عزیزا تا برنامه های بعد و دیدار بعد، به امید خدا.